मुल्क भर की तरह शहदादकोट में भी ईद उल अज़हा के करीब आते ही मवेशी मंडी सज गई, जहां हज़ारों की तादाद में कुर्बानी के खूबसूरत जानवरों, जिनमें बकरे, दुम्बे और बछड़े फरोख्त के लिए लाए जा रहे हैं। जबकि मवेशी मंडी में जानवरों की कीमतों में बेपनाह इजाफा और ख़रीदार कम होने के बायस व्यापारी हजरात परेशान दिखाई दे रहे हैं और ख़रीदार न होने के बराबर नज़र आ रहे हैं। खरीदारी सर अञा कोन्हे का हुआ, ائين نوان گراهڪ اچڻ لڳا آهن پر نه ملهه ٿا ڏين نه ڪجهه، مال مهنگو آهي، انهي حساب سان خريداري گهٽ آهي. في الحال ته اڃا گرمي آهي، ماڻهن وٽ جڳهيون به ننڍيون آهن، پر انتظاميا هتي اسان وٽ ڪائي شيء ڪانهي ڪا. منڊي وارا 200 روپيا پڙي ٿا وٺن، ڪو نه پاڻي جي سهولت نه ڇان جي ٽينٽ وغيره، هر شيء اسان پنهنجي ڪرائي تي وٺي هنيون ويٺا آهيون. معنيٰ ڪا به سهولت اسان کي ڪانهي ڪا، هتي منڊي ۾ ڪنهن به شيء جي سهولت ناهي. جي اگر چئون ٿا انتظاميا کي، ٺيڪيدار آ مير حسن مگسي، ڪائي به سهولت ناهي. باقي صبح جو پڙي ڏيو ادا، هيئن ڪيو، فلاڻ ڪيو، هتي جي تنبو هنيا اٿو، هي ڪيا اٿو، هو ڪيا اٿو. معنيٰ ڏاڍي تڪليف آ، نه ڪا پاڻي جي سهولت آ، نه ڪنهن شيء جي سهولت آ، ڪائي به سهولت ڪانهي ڪا. سهوليات ناهي اسان کان، پڙي وٺن ٿا 200 300، اهي اسان تنبو جي ڪا شيء جو سهولت، اس ۾ اسان جو مال ٻڌيو پيو آ. هتي ڪا انتظامي ناهي، نه پاڻي جو، نه ڪا شيء جو سهوليات، نه گاهه جو. اسان جو مال به خريداري ڪجهه به ناهي سائين، خريداري نه، مال مهانگو آهي، ڪوئي به گراهڪ نٿو اچي، اچي ٿو ملهه چڪايو هليو ٿو وڃي سائين. اسان وٽ ڪا شيء سهوليت ناهي سائين. ڇيلو 50 هزار 60 هزار لڳو پيو، جنهن کي به چئون ته 50 هزار 40 هزار چون ته پوء به اسان وٽ نه، اسان 60 60 هزار ڀري ويٺا آهيون ڇيلي، اهو اسان 50 هزار تي به نٿو کپي سائين. دوسري جانب جو شهري مويشي منڊي خريداري کے لئي آئي ٿي، ان کا مزيد کهنا ٿا ڪه قرباني ڪي جانورون ڪي قيمتين آسمان کو ڇو رهي هين، لهٰذا هم تو پريشان هو ڪر اس ڪشمڪش ۾ هين ڪه اس عيد پر قرباني ڪرين يا نه ڪرين. ڪئميرا ٽيم ڪي ساٿ غلام علي براهوئي، وش ٽي وي، شھدادڪوٽ.